گوہرام۔ جی۔ اے زمینان گندے، شان ہما وہدی ما شما خدا بیامرزیں پت بہر ٹک کتگن۔ آ کری داتہ ترا، اے کری منی داتہ۔ ہاں واجہ۔ اے دگہ زمین رند ما وا زورتہ و ہور کتہ۔ ہنی ہن لوٹوں وتی نشاری قبضی بکنوں کہ آگے مہر ببیتن۔ پچی منی برازاتکن، دیریں جاہے نہ رونہ۔ میران جان، تو ہمے زمین ندرو قبض بکن۔ پچی من تئی زمین برابر بہ۔ تو زان من کرا زمین نی ندرو۔ باندہ ہم مردم مرا میاری مکنن کہ گوہرام مہری کم دا۔ من حیرات بتو۔ ناکو زن چی پرگی کنت؟ اگہ منی پتا گیشتر بی، پدا وتی چوک وتی نشارا گیشتر دا۔ گوہرام، من نوحان جان گوشتہ ہمے باند پوشی بروتیں، پہ وتی سیرا دار بچن بیاری تو شریں ورگ اڈ بکنم۔ اے سیر الم عزت مندیں سیری ببیتیں۔ مگہ شما پہ کدی دلمانگ لالے؟ ما گوشیں ہمی ہپتہ یا دیمی ہپتہ بی شرترے ناکو جان۔ دودا کجا ایں چہ؟ لہت کہ کارے ہستن رفتن، من خیال امان دلگوشیں۔ گوہرام من گوہ کہ دودا الم گوہ بیارے کہ من زمینان آیگ نوحان جان پیش داروں بزاننتش۔ بلے من گوشوں جنتی زوت چہ تو دودا باز گیشترے۔ من برا تو جنت رندای پچی؟ ناکو جان، ہنی ترا گوشاں، گلتاک پہ درس دانشگاہ و کارے سرے روگا دلمانگ مکن۔ پچی باند اگہ منی میلان و مرسیت پہ دانشگاہا، مگوشیت کہ من و منی پت نشتہ۔ نوحان جان، رند چہ گلتاک سیرا دگہ آگے صاحب نہ گوہرام نہ جنت۔ ہر چی کہ تو بگوشے ہمائی کنت۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام فقیر، جوڑے تو؟ ڈاڈے، سالمے، سلامت۔ بلکہ دوئیں سالونکانی زمینان چاری تو مہرش معلوم کنی۔ ہاں، انشاءاللہ، ارادہ ہمشی۔ فقیر، تو پہ ما باز زحمت کشتہ۔ بلے اے رندہ ہم پہ دودا و نوحان جان سیرا وت پیش بدار۔ انشاءاللہ۔ تی ہما چوک کجا؟ مزار جان و شمبل شتگن زرآباد۔ زرآباد؟ ہاں۔ بلکہ رفتہ ڈول ساز بزنن۔ ما شما شمبل رفتہ وت بلد بکنت۔ نہ، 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 کارگری، بل منی حیال ہن دودا ہن شتہ۔ زرآباد بیا چہ کارگری و دگہ کاری نہ۔ نہ، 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 نہ۔ دودا دیریں شمبل و مزار کو یلہ داتہ۔ آئی وتی سیرے کارے رندا ہیں۔ مزار، بیا، بیا، یا کہ واب، بیا۔ ہنو پیداگ ہے۔ بچو تو شوق، شوق گورجا شو برابریں چیز نہ درو۔ برابر ہے؟ بیا۔ وش، منتوار۔ زر رو یا نہ؟ بابو، بسر۔ بر پشتا، مزار بر پشتا۔ شما نورے چا؟ منتوار ندرو۔ تو بوار وتی ژندی در بکن، انشاءاللہ ما شما را راہ دیمین و باری مشمی کار تن شپی بحلی گڑا برابر سیاد۔ او، ای دکان بدار نہ سیاد، گڑا شمبل دکان ما شو بداشت گورج مورجی۔ گڑا بدار۔ سیاد، ای دکان بدار۔ یه صندوق بها مبی، ما شما سک دیه مایه ها۔ هر دکان یه یک بها بو بسه۔ باور کن۔ دیگه اور دیگه۔ شما چی گو؟ چی دیگه چونی؟ نکو ما گوشتم ما۔ بچت کو۔ چی بی؟ تصادفی بی؟ یا دوستاں، اگه دوست ببینی، از بابا، دو تا کیسه درش کن۔ او پچی چوشی؟ بدیت بچه جندن جنانا۔ اوڑے ترسوک، بل تو مارا، بابا بل، بل چارن سیاد چی گوشی؟ اے خدا۔ بل ما شمارا سرپد بکنم۔ من صاحب ماشین نہ آں۔ اے ماشین فقط من رانندہ آں۔ ساعت 50,000 بعد اے ماشین من صاحب ءَ بدیاں۔ منا چو وقت نی کہ دکان پہ دکان بتراں، روچ بگوازیناں۔ انی 3 ساعت گوستا، 3 ساعت۔ من اے پولاں چہ کجا بیاراں؟ تو، ڈول تو سردم۔ جناب، من ڈول سرد بوت، سیمک تنشتگ۔ واجہ جان، من ترا قول دوں۔ اگه ما شما پہ گرجان بها نکو، ما ای زران دے ماشینی۔ واجہ، تو دا زمین سرا گوں منا چه فیصلے کت؟ من؟ ہاں، تو نگو کہ اے تئی گرجایا من چاں برابر بدیں؟ ہاں، نہ بابا۔ تو وت واجہ سید ہم چی گوشت؟ ہمشان ہم چیز گوشت؟ اے شمبل بچہ، من وہ زاناں لوٹت۔ بس تو وت ای واجہ چی گوشت؟ من لوٹم شی بزانم یک کلمہ۔ تو ہمی گپان جتے یا نہ؟ تو گوشت من تی باران چون برابر بہا کنوں؟ ہاں۔ یک یک کنه ندارم. بیا یک. تو بچه، تو ہنچ مرد بیا تو دون جهل حرام تو دور تو. یک مورد تو یک چونی خبر کنه شام بورد ماش مو ہنچ که مردم. تو رابطه وتی واجه گوشته من تی گرجان چون برابر بهای کنو؟ تازه میوتی گرجان گیشیه نه؟ ای خدا! دوله در. نه بابا، من چون گوشته هم. واجه، من تر قول دم، باور کن، ما شما ای گرجان زوتر بهانه کو، ما تی همه پول ماشین نده. بابا، ما ذره دین دیگه، پچش چی؟ ای واجه من رد داده. وتی بارا سری ایر گیجه، سری ایر گیجه من رواں. واجه، حالا نزانتگی، بلی. هنی ما چی بکنه؟ هنی هر چی تو مارا بگوش، ما هما کار کنه. یا تو بگو، تو بگو، تو مارا بگو، سرکجم چی بکنه هنی؟ بلی، من هنی شما را سرپد کنم. واجه. چه روه؟ چه روه؟ یہ گراہک کیا واجه؟ کجا ہے؟ ما ہنی دور جناں، ریم زمینان سرا. چه بارا محمود ایر کناں. حرام بدار سیاد جان. چونه؟ چونه؟ ذات گوستاں، ای وقت رو تمام چیز شتاں، شما ہیچ نکو، پول نداتاں، ای ساعتانی وقت شتاں، ماشین منی نہیں. بابا جان، تو گوشه که ماشین کرایه ساعت 50,000، ما گوشه ما هوریں. تی پول دن دیگه شمبل، تی شمبل تو پول دن یا نه؟ بابا، هر ساعت لگه تو ود ما بوتا، ما تی پول دن. شمے گرجا 20 دکان پہ دکان بائے کرے. 20 تی سر سلامت. بابا، تا 1 ساعت، 2 ساعت دیگه ای گرجان من بهای کن. من تر قول. واش ندرو. تی پول هنده. قولم بلوچی. ای شمبل پہ چی خبران خبری دو نبی. دے پولا؟ نا، بابا شمبل تو بر نامی بگر پیرزاباد پاس سرشی قسم ورا. تر شما پول دو، پول ده. تو پہ پول مار ترسینا سید جان. واجه سیدی کاران مکن. دیگه من تر لبز داد. ہاں، ندرو. برو. پول، پول 40، 40. دستی 40. برو ندرو. شکر گوانک جن. پچی چه دوشی تنید تئی گوشی خاموش بوته، ها؟ تو نگوشی من پریشان بم، درا ده پریشان بوتگه. ها، شکر، ادا درا واشن. تو بگوش تو چون اتکو، ترا کار رسید یا نه؟ مروارید، من شیگه گوشگم که مردما اصلو عباس دیگه هزار ملکان، چه همه مشمی ملکان، چه خارجی ملکان، روان پہ کار. آوا منی وتی ملک گنجی بلوچستان کار مبی. هستن کار مچه. همی باری که. ها. بچا مروارید، من که یهتو ملکا پہ تو درست این چیزان گوشم. شمبل تو نزانت ناکو گوهرام چی کتا؟ ادا ما چی گوه تو کهی لک کتا؟ اگه بیت همے دودا زودتر دیمی بده. چی؟ زنه من دودا یارته؟ مروارید تو جواب یه بداتی. تو بگوشتی شمبل نبرته، دودا وت شانی دنبال تا چه ربطه؟ ها؟ بیا واجه. گوشن جن سالونکگی متاشه دلسیاهه. منی کسه هنو هما متاشه کسه. باور کن. من و نگوشته بیا. نه، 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 شان رفته گند و نندش کتش، پمی زیتیشان سیری کنن. ها. شه همی دوشی رفتن پہ گند و نند. دودا، دوشی تی گند و نند بوته بچه. دودا یه چه گند و نند هم بو، ہیں؟ شی چونی هم پیتی؟ سارو انگو نه تو گند و نند کن. نزانو والله. تو وت چونه وشه؟ دوشی شام دوارته یا نه؟ برابر، برابر. منی جوشا هیچ مجا مرواره. سلام علیکم واجہ۔ وعلیکم سلام واجہ۔ جوڑ ڈڈی؟ جوڑ واجہ۔ واجہ، باربری شمئے ملک کجا ایں؟ باربری واجہ؟ ہاں، نہ۔ باربری آ چہ ہمے چارا کرا واجہ، دست چپ ایں واجہ۔ اے ٹیم دگہ پچ ہاں؟ اے ٹیم واللہ زور ایں، فکر نہ کناں پچ بی، یعنی پچ نہ بی، مو تعطیل واجہ۔ بس، اے ہم چابار۔ اے چابار باربری ہم۔ بس۔ زور اے ٹیم پچ نہ بی۔ من چطور کنیں؟ یہ 2-3 ساعت انچو اللہ بیگی۔ یہ دگہ چہ کاراں؟ بیا، بیا سری، بیا۔ تعطیل۔ شر۔ وش، وش، وش۔ واجہ گورجک۔ واجہ گورجک، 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 گورجک۔ گورجک۔ اڑے شامبل، من نو کوش بی واللہ ادا، ادا ہچکا مر نچارے انگار گورجا زیرگا وای۔ شامبل جان، منی حیال ادانی مردم اے گورجے نہ ورن۔ ما شما مپتا آتگے ادا۔ بابا، اے شامبل آبار سرپد نبی۔ اودا کمبا شاشوکو بابے گاتے مردم زیرگا اتاں۔ شی برے سیٹی جایا کہ ادا منی دل نہ سگی۔ ہات کہ ادا سیٹی جایا بیا۔ کس نہ زیری، کس مارا نہ چاری۔ بابا، انی من شدیگاں، بریں جاہے ورگے وریں۔ سید جان، من ترا ای قول دوں، منی لبز باور کن، من ممی گرجان بہا کنوں۔ بابا، یہ گرجا بازاں، ادا اگا با بی بی 200 دانا۔ تو گوجنگ نہ درو، تو ژندے، تو انشاءاللہ چیزو کہ بورے برابر بے۔ بچے، جمش کن، صندوقان جمع کن، برے ندرو، برے۔ یک رستوران من ترا ببرم، کیف کنے۔ برے سر۔ گرجان جمع کنے۔ بیا، بیا تو۔ جمع کن، جمع کن۔ صندوق جمع کن۔ بر سید جان۔ جمعش کن، شان درو۔ شمبل یہ نیات بابا، شے دیر کو۔ اوئے۔ من ما شدا مرتیں۔ بابا، تی حیرانی پہ چیے؟ من نزان۔ من تا دیگه ملک ببرتیں تو چون کو۔ سید جان، من ترا چہبار یارتہ، دل ملکاں۔ درستیں ایران یه ده بگردم، بتر هفته 10 روش تی وتی ملک و استان یه روچ تر تحمل نی۔ هنو هیه تی ورگ یه ندرو۔ یار، بگم که شما کباب ندرو، کباب آیا؟ بچاری کباب۔ کباب، ورگ کباب۔ لوٹی، ورگ کباب بس۔ بیا۔ سید۔ ندر پہ شان سید۔ بیا، شان سید یه بیا۔ که ده کر سید، بیا۔ کباب۔ ہاں؟ بیا۔ سید دی؟ بشان تو۔ خب۔ بیا، بیا۔ بچا نگن، سید نگن، جان۔ نگن۔ یه نگن هم بلی۔ واد کجا؟ ہاں؟ وادا۔ واد؟ تو زانو من کو واد هم بگی؟ واد بچا، تو تو چونی بے سودیه؟ من ترا گوه یک پرسی۔ چلو کباب پہ سید، یا بسته واد پہ مشما کہ ای گرجیان ما بتروسیں واد بجنیں بورینش۔ تو نہ اشکو چیه؟ ما شما گرجیان وریں؟ چیان کنیں گڑا؟ چه؟ کباباں برو واجہ۔ برو۔ شهر نکر گرجه زن بے واد ورگ نبی نکر۔ زانه وقت دم دیگه۔ شیر که شیر که ودم۔ سید جان، باش۔ سید۔ سید پهر کنه۔ بچا۔ بابا دیگه۔ بر بورنا۔ هر چین که تو ورنا۔ شمبل جان، بیت نکن ما شما سیدان چلو کباب بزیریں بوریں؟ نه، بیت نکن۔ شریں، یا چلو کباب بزیریں، ما شما سئیں وریں، چطور تیارا بہتر نه، واشتر نه؟ گل نشان پچاں۔ آ۔ من یه بار گرجه ورشان بها نبوتگ، من چون چلو کباب بزورم پہ تو؟ سه پار چلو کباب تو زانه چین کر بیته؟ انگه هیچ زر دست نکپته می؟ چون این تره؟ رندا، مارو و ای هزار گرجه ور چی چلو کباب من برم برو؟ ها؟ این که زانه اگه شمار مبی؟ دلم گڑا بیت نہ کہ ہمے گورجاں چو کہ سید کبابان وڑا کباب بکنے برے؟ گورجان بلد۔ گورجان بگو ہمے کاپیش کباب کن۔ کمو کباب کن۔ ما اشکتا پہ زوریں مردم باز ورگ شر نہ۔ چیا کہ ما سلامتی واسطہ گوشیں، مارا کار نہ نا۔ سید تو زانے نا؟ بلے پہ زورے نہ گوشتم، مارا نہ گوشتگی۔ راست گوشی۔ اے بیچارہ اگہ ہڈانی و پترن۔ چی پہ زور زانو پتی دل؟ پہ زور نہ۔ چی گوشے تو؟ گرجہ برے گڑا؟ ہاں؟ ور گرجہ؟ نہ، ما گرجہ۔ هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضهٔ انواع فرش‌های 1200، 1000 و 700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت، سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کننده انواع دکوریجات و لوازم کادویی. خاطرهٔ یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین از لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهربازی پارک لاله، بالاتر از جانبازان 26. درب‌های ضد سرقت سینا، ضامن امنیت خانهٔ شما با 3 سال گارانتی. زیباشهر، نبش البرز 9. تلفن 33 28 93 30. با مدیریت 10 مرده. درب‌های ضد سرقت سینا. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش، بسته‌بندی می‌شه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. سید جان، پہل کہ مارا ندرو۔ تو باز دل بوتے۔ منی صبر و اوپار چہ ہمدا تمام بیت، ختم۔ ما ہمینچو ساعت شمئے کرا کار کتا کہ ہمے ساعتانی پولا منا بدیتا، من تمام کناں رواں۔ سید جان، من چون بکناں؟ تو ودی، من چنک کوشست کو، اداں و اداں، چی بکناں ہنی؟ تو بگوش۔ بابا، سید، ہر چی کہ تو بگوش، ما ہمائی کنیں۔ ہو؟ ما چی بکنیں ناکو الان؟ بابا، اے بار شمئے گورجاں۔ یہ اگہ دو سہ روچ بداراں، پیسا رواں۔ برے حراج کنے اے دکانا۔ سید، تو چیے گوشے؟ خدا ترا عمر بدن۔ مئی گورجے درستیں حراج کنون، باور کہ ہمی کشاورزانی پول در نیتے۔ ہاں، واللہ۔ سیت و پایدہ تو سوچ۔ چون بکنوں ہنی؟ من وت ہم نزانوں۔ من بگوشاں چی بکنے؟ من بگوشاں، من ہنی شمئے بارا ایر گیجاں، وت رواں۔ صبر کن۔ بابا، شیا گیش، چی کن؟ اصلا ہچ نبی۔ اصلا یک کار نبی۔ اصلا نبی۔ ہچ۔ تو گوش کن، تو بلے چه ماشما چیه گوشه؟ چی؟ اصلا ہچ نبی۔ اصلا ہچ نبی۔ تو سیدھا کتا روے نبی۔ سید جو ما لوٹی گورجو بابا۔ ما زر ماشما نلوٹی بابا۔ ہاں؟ می گوٹ ہوش مکن نادر مشن بھائی کنین رے ملکا۔ زنچی ملک روگ جان دا۔ بار شو بیسی۔ بیسی را پاکستان نکن، را دیر کلی، چه خبر سر کنه؟ مکن نادر، تو ورود ماش ماش۔ مهانیو، مهانیو۔ آنه، من زانو شامبل برابری کن۔ ہاں۔ تو بچا، نادرو برابر بی۔ بچا مزار، چای بده، چای بده سید جان۔ سید بیش چای ما تردو چو سر۔ بیا، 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 بیا۔ چای ما تردو دو پارتی برابری۔ بیا، بیا، ترموز بده برا۔ بچا، یہ سک معطل بیت۔ سک۔ نه، نه، نه۔ ویزن۔ چی ہنچ شامبل، مردم بگندی گپ جان، پناہ بر کن۔ بلے خیر بی۔ نزانہ، دگہ باری میں چکا مدا باری۔ باری؟ بلے پہ سید گردی کہ بجے سید پشی سیر بی۔ بابا، بیل وتی۔ بل۔ ماشاءاللہ سید، بوار ندرم، بوار، پہتے گا۔ بزن گردی، بزن۔ آ جان بلے۔ واہ، اڑے بچکاں۔ بار درستی ہم بہا بو۔ خدا را شکر۔ باور کن۔ بار بہا بو۔ ہاں دیگه۔ برو۔ باور کن۔ من ترا نگو حراج بکن درو بابے۔ ہمے منی ہبری۔ حراج نبو۔ حراج نبو۔ ہیچ پال کاپی شرین قیمتی ہم بہا بو۔ بدے؟ یعنی زر برابر؟ شر شما گرجا با کتگاں میرے سری ایر گیجتا مباچی۔ نہ، نہ، نہ۔ بار دست نکنے ہاں۔ ہیچ کا بار دست نکن۔ پچے گو ماشین با کتگاں؟ بیا۔ بار اد بہا نبوته۔ کجا تو با کتگاں؟ بار مشهد بہا بوته رفیق۔ ہاں؟ مشهد؟ ہاں دیگه۔ نہ، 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 نہ۔ مشهد یک قدم دیما نرواں۔ بچا، پیسر ششی کہ من کسے مشهد بگوشو۔ واقعیت شی من اے یک نفر منتواری کنگ لوٹی، تے ہمے ہم دل نشتہ۔ دیگه جای ہم نہ۔ ای آقا مبوتی، من پہ ای جا سر نہ اتوں۔ یک واجہ، ہمی واجہ۔ بچا زرابا کی قدم بہ قدم من حمایت کو، تا سید مبوتی۔ واہ واہ۔ بچا چک سردارا منین دیه کہ بچا، چری کسی کہ لائقی مردمی بی جاہے۔ نہ۔ از خدمات ہمی واجہ۔ یہ وتی چلری پلری ٹگی مگی ہم بل۔ مشهد قصہ چیه؟ ہاں، مشهد قصہ، مشهد قصہ شیگین کہ واجہ، بچا، من نرفتم، من گو کہ مردک دکانی واجہ، تو منی گرجان بزو۔ یک جاش بزو من نپه، بابا نیم قیمت من پول بده۔ من دی کہ واجہ شهدین ماشین رسید۔ گوشتو گنوک شان بر روب کن کارخانه۔ من گو چه بهتر؟ گوشی بابا، ای زرآبادی گرجه یه قیمتی ها بازی۔ من گو که چه بهتر؟ دیگه مردکی کارخانه داری واجه شماره من داری، واکش خدا خیر بدنت خدا۔ ها، دیگه ما شما قراریم بریم مشهد، شهدین کارخانه شان با کنیم، بر در همین کن۔ واه، وشه۔ یک قدم دیگه دیما نرو۔ بس شما رو کشت۔ وای۔ طلاہاں بدے نرواں۔ اصلا ہچ نرواں۔ بچہ ندرو۔ بابا نرواں ما۔ بچہ سید جان۔ نرواں بابا، نرواں۔ نورس، اگہ ما بیلیں بریں وتی لوگا، شمبل پدر نبیتیں۔ پدا من نتونوں بروں زمینانی سرا۔ چہ فرق کہ ما ادا بنندیں بریں وتی دوار؟ ہر نہ کہ تی براس ترا در بوتا رپتا سر زمین تی بار سبک بوتا۔ ہمینچو کہ آئی دلجمیں من ادانوں وتی سرکاریں سک شریں۔ من نزانم، نہ واک نہ کہ مدام نندے۔ من گوشی مشما برے جندے گسا۔ پچے کہ شمبل پہ نیمون کار پہ من پتا ای شہر آ شہر چکر مجن تو برو تے پہ وت مگردیت۔ شمبل الان تو گوشے رپتہ پہ گردگا، شمبل سرکاریں۔ من وت ہوشکن داشت گوشی و جنای گوشتی کہ من رپتگم پہ مشہد۔ مشہد؟ ہاں۔ تو دلجمے؟ شمبل رپتہ زرآباد پہ کار۔ سیل کن، تی براس متام ناوتراب داریتیں، گڑا چی توام کنتیں؟ والا من یکین دیگه دم باش، ای زاگه چست و ایر کنیں۔ وت رو سر کارا زاگ دول سر ما۔ من و تو کدی داشتہ، من و داشتہ عمل و۔ من مات، کاکا شتہ مشہدا، گڑا من را لیب جای بچکاں حال دیم۔ من ساسی جاہا، پتہ نمنتہ۔ حق ندار ای ہبر جای چست و ایر بکنه۔ ای ہبر شنگ و تالان بی من زانین تا۔ بل تی پیسر حال گہتر بی، مشما ترن جندے گسا۔ ناکو باران بوش کنتے، ہمی مودا ہمی دقیقه یه چست کم بارتے۔ ای ہبر شمن بوش کن۔ چه مروه چی بی، چه باند میتن، ای جن مرد طلاق و ولا کن۔ ای ہبر مکن۔ خدا مکن تی شمبل مروارد دوستین جن مردی۔ ہزار مرادش بدلے۔ اے ہمشی کہ نام لکھتہ شرکتی نہ؟ شہادی انت۔ منی ہیال ہمشی کہ سید جان۔ گڑا من تہرا ہبر کتہ، ہمدانے، ہمے خیابان گوشتی، سید، دلجم بہ دگہ، کوٹے درا، گورجان ہم دے ایر گیجن رے۔ شمبل، یہ بارا تو ایر مگیجے من ستک نبیاں۔ پچے تو رئے کائے پدا گوشے چین جاپان بہا کتا۔ نبی، اگاں اچ اشیا چہ بعد غیر از اشی ایران بغیر ڈن بی بی، من شمار ہمدا ایر گیجاں رواں۔ واللہ ایر گیجاں رواں۔ دل پر دسا۔ ہاں، چالے۔ ہاں، ہم شام دے نا؟ ہاں نا؟ ہم دے۔ او، تو واش شرتی۔ نرن چین ژاپن۔ سید جان، انشاءاللہ خدا بلوٹی ہم شدیں۔ پہ گورجان۔ خیلی خوش اومدین. با اینکه از مسافت طولانی اومدین، ولی خیلی سریع و به موقع رسیدین. خدا قوتتون بده. چه لباسای قشنگی. تا حالا ندیده بودم، واسم خیلی جالب بودش. منتوار. فکر کنم شما با من تماس گرفتید. دقیقاً من بودم. ممنون. آقای محمدی، دوستان از راه طولانی رسیدن، حتماً هم خسته هستن. علاوه بر این که کارشون هرچی سریع انجام میدین، برنامه بچینین که هم برنامه استراحت و پذیراییشون هم انجام بشه. با اجازه. سلام. خسته نباشید. خوش اومدید. سلام علیکم. سلام. منتوار. خسته نباشید. آقای مهندس، گوجه فرنگی‌ها از نظر کیفیت، طعم و عطر آزمایش شدن و با استانداردهای شرکت ما همخوانی دارن. همینطور جالبه بدونید که ضایعات کمتری نسبت به موارد مشابه دارند. بسیار عالی، ممنون خانم مهندس. با توجه به این نتیجه آزمونم مشخصه که گرجه اونجا از زمین حاصلخیزی بوده و احتمالاً از کود کمتری هم استفاده شده. جناب مهندس، شما میگید زمین ما رو ناراحت می‌کنه حقیقتاً. بگو طلا، باور کن اسمش روش زرآباد، زمینش درجه یک و طلاست خدایی. بفرمایید، خواهش می‌کنم. بفرمایید. استدعا می‌کنم. ما یه همکاری خوب دیگه هم می‌تونیم با هم داشته باشیم. چطور مهندس؟ ببینید، ماشینای حمل شرکت زمانی که محصول رو میارن تو شهر شما تخلیه می‌کنن، از اون طرف خالی برمیگردن و می‌تونیم باهاشون اعلام کنیم که برن گوجه فرنگی رو از مزارع کشاورزی شما جمع‌آوری کنن و برای کارخونه حملش کنن. اینطوری کشاورزا هیچ هزینه‌ای بابت حمل گوجه فرنگی به کارخونه نمی‌خواد دیگه پرداخت کنن تا بارم بدون تأخیر به دست ما برسه. اگه اینجوری باشه که خیلی خوبه. ببین آقا شنبل، ما چندین ساله که مواد اولیه رو از سراسر کشور خرید می‌کنیم تا بتونیم باهاش محصول تولید کنیم، ولی تأسف بزرگی که توی این سالا داشتیم بوده که هیچ وقت حق کشاورز ادا نشده. می‌دونی چرا؟ چون واسطه‌ها و دلال‌ها میرن بار رو از کشاورزا خرید می‌کنن، می‌رسونن به دست کارخونه و در کمترین زمان ممکن بیشترین سود رو می‌برن. بیا ندرم، بیا اینا رو. حالا شما که بومی اونجا هستی می‌تونی کار بکنی که این مواد اولیه بدون دخالت دلال‌ها از دست کشاورز به کارخونه برسه تا اینجوری به نفع کشاورزا هم بشه. اصلاً ببینم، شما خود زمین داری؟ مهندس، ما تو روستا خودمون زمین داریم، ولی این منطقه هم که ما گوجه رو آوردیم یه منطقه محسوب میشیم. ما از اونجا می‌تونیم این کار رو براتون انجام بدیم. خدا رو شکر. پس شما دلال نیستین؟ نه دیگه. الحمدلله. البته بهتون بگم ما می‌تونیم بیشتر محصول بیاریم برای شما. شما موافقی؟ واقعاً محصولی هم دارین که ما بتونیم تو کمپوت‌جات و ترشیجات و مرباجات ازش استفاده کنیم؟ زیاد مهندس، اونجا محصولات زیادی هستن. انبه، انجیر، موز، پاپایا، اصلاً چیزایی که کارخونه شما هم تولید می‌کنه، بادمجون، بامیه، چی بگم، سیر، فلفل، همه این چیزا رو ما اونجا داریم. نیاز نمیشه؟ خیلی عالیه، خیلی عالیه. با توجه به پتانسیل خوبی که تو منطقه شما هست، ما همیشه ضعف یه نماینده خرید مواد اولیه رو داشتیم، کسی که بشه رابط بین ما و کشاورز. مهندس کاریت نباشه، کافیه فقط یک کارت شماره تلفن از خودتون داشته باشم، دیگه این کار رابطی رو خودم انجام میدم. دراہ بات ملتری۔ جوڑ ئے، وش ئے؟ اللہ ءِ مہربانی۔ اے دار و لہتی لوہی گے آرتگن پہ سیرا۔ ما گوت بعد چہ سیرا دل سیاہ مہ بی۔ جوش توکا۔ دودا و ہیچ برے نہ۔ آئی کہ ہیچی۔ ناکو مرچی کوہ شتہ؟ ناکو مروچی رپتہ پہ دودا دکان درگیجی۔ چد بعد دودا نندی کار کنت۔ شاباش۔ دودا ہم دگہ مجبور انت کار بکنت۔ منی ما؟ جان ندروں۔ بیا آپان بر۔ ہانی جان، برو آپان بیار۔ دراہ بات ناکوزہ، تو وش ئے، جوڑ ئے؟ منتوار، منی ناکو چون، منی تری چون، وش ئے؟ منی تری بچا، درستانی حال گی بیا چہ منا۔ شکر درا وش ئے۔ ہنی پہ دار و دیگانی یارگ زیت نہ؟ نہ، نہ، نہ۔ اے شپی مئی ماچانی آن درا پوچ و سوران نشانان کہ تیارش کتہ، یارانتش پہ شمئی چارگا۔ شما اگہ ہرچی وش نبیت و دلمانگ تی، منا بگوشی۔ چا اڈ مکہ، ما رئیں ناکوزہ۔ منی تری، ترا ہچ پکار نہ؟ نشتگ تے۔ بچا، ناکو بگوش ترا اگہ ہرچی پکار ات، منا بگوشی۔ زری، چیزی، پچی چہ یہ بعد من دگہ ای لوگے چوکاں۔ شکر۔ ناکو ہدا اینچو داتہ کہ محتاج دگراں مہ بیت۔ من دلجم بیتن، دلجم۔ شان چونینه؟ هر چونینه تر کار نی۔ جوڑ واجہ؟ چون اوڈے؟ وش آتکے واجہ، برابر ئے تو؟ چون وش برابری؟ گار بوتگی واجہ، چند روچیں کجا بوتگی؟ جوڑ ڈڈ وش، شما برابرے؟ شوقی۔ می وشی بل، ما سک نوشی۔ تو چہ وتی وشی بگوش۔ پجا کار اڈے، سر کن تو، یواش یواش۔ شما شمبل کی اڈے؟ منو شمبل۔ اڈے، شی شمبل۔ نے، اڈے شی شمبل۔ ما گوشتہ بلکہ 2 متر قد بالا دی، 3 متر پہنا دی، شمبل تو؟ ہاں، ہمشیگن کہ گندگی۔ گڑا چی؟ جست چی؟ کارو چی شمبل؟ بچہ، تو سک تروندے۔ اسبانی حراب کن۔ تروندی، پسہ تروندی۔ شری سر گپ جن کہ شری جواب بدے۔ شمبل، ما شو بلکی ہما وڑے نا، میموری پیموری وتی بکشن و گوشی و گوانکو وتی بدے نا۔ گہتر ہمشی شما باز ہمیش میں دستا ہچ نبی ندرو۔ شما ہرچی بی دوست نہ، ڈیل ڈول شب چو۔ واجہ ہاں، شما گو کہ وت شمبل و کار ہے، ہم منو چه کاریو هسته؟ برو کاری بگوش۔